رسول الله عمر فاروق آ پر تلوار ننگي کڻيو بيٺو آ. حضرت امير حمزو رضي الله تعالٰي عنه مصطفيٰ جو چاچو اهو به مسلمان ٿي چڪو هيو. پوري عرب ۾ وڏو پهلوان سڏبو هيو. حضرت امير حمزه چيو در کوليو. جي عمر سٺي ارادي سان آيو آ ته ان کي خوش آمديد پر جي بري ارادي سان آيو آ ته تلوار به عمر جي هوندي سر به عمر جو هوندو. مصطفيٰ جو شير حمزو جو موجود بيٺو آ. منهنجا دوستو در کليو آ. عمر سهڻي حبيب جي خدمت ۾ آيو آ، يا رسول الله مون کي پنهنجي دين ۾ داخل ڪيو. ڪلمو پڙهي مسلمان ٿيو آ. جيڪي به گهر ۾ موجود هيا انهن وڏي آواز سان چيو الله اڪبر الله اڪبر. تڪبير جا نعرا لڳي ويا، خوشيء ۾ مسلمانن جا چهرا ٽڙي پيا ته عمر اڄ دلبر محمد جي در جو غلام ٿيو آ. اصحابي خوشي پيا ملهائن، بس اها ئي گهڙي آ ته جبريل آسمانن تان لٿو آ. سائين فرمائن ٿا، جبريل هن وقت اچڻ جو سبب ڪهڙو آ؟ جبريل عرض ٿو ڪري، يا رسول الله! جيئن هينئر توهان جا هي غلام دار ارقم ۾ خوشيء جا نعرا ٿا هڻن، عمر جي مسلمان ٿيڻ تي جيئن مسلمان خوش ٿيا آهن، ستن آسمانن جا ملائڪ عمر جي اسلام آڻڻ تي ائين خوشيون ٿا ملهائن. هتي زمين تي تڪبير جا نعرا اصحابي ٿا هڻن، آسمان تي تڪبير جا نعرا ملائڪ ٿا هڻن جو اڄ عمر مسلمان ٿيو. سبحان الله منهنجي لڄپال نبي جي مراد پوري ٿي، جيڪا رات سائين جن دعا گهري هئي، هو عمرو بن هشام تڙجي ويو، اهو ابو جهل بڻجي ويو، پر مصطفيٰ جي دعا عمر بن خطاب کي کڻي آئي، ڪفر مان ڪڍي مصطفيٰ جي قدمن ۾ غلامي ۾ آڻي. سهڻا حبيب! هاڻي مون کي موڪل ڏيو ته مان وڃي پنهنجي اسلام جو اعلان مسجد الحرام ۾ ڪيان. سائين فرمائن ٿا عمر توکي موڪل آ. حضرت عمر تلوار ساڳي هٿ ۾ آ. ڪافر منتظر هيا ته وڏو انعام رکيو اٿئون. عمر پنهنجي ڪارروائي پوري ڪري موٽڻ وارو آ. پر عمر سان ته وري ڪارروائي عمر سان ٻي ٿي وئي. عمر پاڻ ڪارروائي ڪرڻ آيو هيو پر خود ڪارروائي جو شڪار بڻجي ويو. عمر جي تقدير بدلجي وئي. ساڳي تلوار کڻي مسجد الحرام ۾ آيو آ. فرمائي ٿو مڪي وارؤ ٻڌو، مڪي وارؤ ٻڌو. جنهن کي پنهنجون زالون رنڙ بڻائڻيون هجن، جنهن کي پنهنجا ٻچا يتيم ڪرڻا هجن، نڪري اچي ميدان ۾، مان عمر چوان ٿو لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. اڄ مان عمر محمد جي در جو غلام ٿيو آهيان، جنهن کي لڙائي ڪرڻي آ، مون سان لڙائي ڪري، جنهن کي وڙهڻو آ، مون سان وڙهي. ڪافر لڪي ويا، ڇپي ويا ته عمر مسلمان ٿي ويو آ. انهي ڏينهن کان وٺي مسلمانن مسجد الحرام ۾ کلم کلا نماز پڙهڻ شروع ڪئي. ڪلمو انهي ڏينهن کلم کلا شروع ڪيائون. منهنجا دوستو پنهنجي دين کي جيڪي لڪائيندا هيا، عمر جي مسلمان ٿيڻ سان. الله تعالي دين کي غلبو عطا فرمايو. سبحان الله. 39 ماڻهو پهرين مسلمان هيا، چاليهون مسلمان عمر هيو. ڏهون نمبر.